منك بيوم لو نسيتي من قروبي، ارجع اجلدك يا ساحة مرة ثانية لين تتوبي. ارخي صوتك انت وهو، طردكم غابتي ما تعادلوا في ميزان القوة. شعرة من شابتي اتهالكت عقولكم، الظاهر وجاكم الخرف. حاولت اترفع عنكم لكن جبتوا للقرف. قاذورات ريحتها فاحت في المحظورات طاحت، فتنا عفلتنا عنهم سكتنا نمشي من العلامة. لا يجبروني اربط العمامة واشوي لحمهم سوي. ريحة فمك العفن تجيني تلقى قوي، يفوقك وتصحيحك وتصحيحك من الغيبوبة. تعذوري ساحة ترابكم منطقة مرفوفة. اصحى من احلام اليقظة انت وهو فوق. يخسر الضعيف البرقة لو حضرها مور السوق. ولكن موزان الريشة تغلبوني في التسات. لو رجعت من الميت عيسى هنا فكرة بنكات. عندي جسمي مصاب بالتخمة، قلمي درج شبع لحم بس ما يضر زيادة لقمة. كأنهم كومة رمل ما اشوفهم بعيوني، ادعسهم زي النمل لك غرسة النخل. لو حتى بالغلط تميل اجفف منبع واظهر لهم وسخ موية النيل. امثال مركم خاسمة زي كأنكم عود، وهمكم في الراب زي وهم المسيحية بالتالوت. اسماء مجهولة في عصر الراب الذهبي، انتوا كنتوا في الكافولة. انت بالراس مطلقكم، لكن من بعد الحاجة اطلع فاسي على الخشب واقطع راس الزجاجة. اسيح دمها حريم اجيب عقالي غصب اي وحدة فمها. ان اليوم اليوم بماتي، طول ما انا واقف اتمشى راح تفضل نباتي. احدد اتجاهه لو يتخفى خلف الغرفة، ما راح لساني يرحمك من مهدك الى حين المرقد. وانعاد ترسلات جاهز الاوغاد، واكثر عود واحد اكثرهم حزمة اعواد. ناوي لهم ايام ملعونة، يجوني حبة براسهم ويوقعوا في فخ الطاحونة. علوم المرجلة لو يوقف على الرقبة سيف، ما تطلع من العيبة واغلط ولا اكون الطيف. وابرر بحقارة لو ما يهمني الرجال، ما تهمني اعذاره. رافع ذيله كذا يفرق في حاوية، ودي يمسك ما تنزلني واحصره في الزاوية. لساني عضلة تصنع كمية سودا ما تقدر تشيلها لو.